ہوسی نا؟ جے جیندا ایمان ہے، ہتھ چا کے فرماوے ہاں، سبحان اللہ۔ روز محشر ہوسی، اکھے ہوسی۔ نفسا نفسی دا عالم ہوسی، اکھے ہوسی۔ سوا نیزے تے سورج ہوسی، اکھے ہوسی۔ تانبے دی زمین ہوسی، اکھے ہوسی۔ سامݨے بزرگ ٻیٹھے ہن، کھڑے تھی کھڑے۔ آکھنے، اے ݙسا، اتھاں مٹھا محمد ہوسی؟ اتھاں مٹھا محمد ہوسی؟ آکھے مٹھا محمد تاں ہوسی۔ کہ جے مٹھا محمد ہوسی تاں ول خیر ہوسی۔ جیندا ایہو ایمان ہے، ہتھ چا کے فرماوے ذرا سبحان اللہ۔ ول کیوں نہ آکھوں اساں وی کہ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن، صدیق عمر، عثمان علی، اوئے ساݙے حامی چارے یار تھیسن۔ جیندی چئوں یاراں نال بݨدی ہووے، ہتھ اچا۔ صدیق عمر عثمان علی، صدیق عمر عثمان علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ ہوسی قہر دی گرمی وچ محشر دے، جلوہ گر سرکار تھیسن۔ جیندے تابش چہرے پڑھدے ہیں، اوئے لب ہلسن ٻیڑے پار تھیسن۔ یاسر صاحب، جیندے تابش چہرے پڑھدے ہیں، کیا بات۔ اوندے لب ہلسن ٻیڑے پار تھیسن۔ تاں تاں کوٹ مٹھن دا گھوٹ بابا فرید ٻیٹھا ناز کریندے۔ ہائے ہائے۔ جیڑھا ڄاݨدا ہووے تاں فرماوے سبحان اللہ۔ کون بابا فرید؟